Bonjour les enfants. Donc, comme on a vu dans la vidéo précédente, donc كنت قريت لكم الامتحان يعني نموذج ديال الامتحان ديال هاد المرحلة الثانية من الدورة الأولى اللي خاص بالوحدة الثانية ديال لا سيتوينيتي لو كومبورتمون سيفيك. دونك كنا شفنا هاد لو تاكس ديال لو ديمونش دو جمال. عندنا فيها جوج صور ديال جمال شنو كيدير في يوم الاحد. في يوم الاحد دونك سي ديمونش. جمال سو ريفي بلو تار كو لي زوتر جور. دونك جمال يستيقظ متاخرا عن باقي الايام الاخرى. الايام الاخرى تفيق باكرا، يوم الاحد يستيقظ متاخرا لانه يوم عطله. il prend son petit déjeuner، ياخذ فطوره. et fait son ménage. لاحظوا شتو il fait son ménage، يعني تيحاول مثلا يشطب مثلا البيت وكذا. il balaye sa chambre. شتو il balaye sa chambre. range ses vêtements، يعني كيجمع الملابس ديالو. met le linge sale، يعني ويضع الملابس اللي هي متسخه يوضعها في لا كورباي، يعني في سله ديال يعني في واحد السله اللي تحت فيها الملابس المتسخه. l'après-midi، يعني بعد الزوال. il fait beau، كاين اليوم جميل. جمال va se promener dans la forêt، يعني يذهب ليتجول في الغابة. il s'assoit sur le bord d'un fossé، يعني يجلس في جنبات واحد الطريق. il regarde passer les voitures et les gens، يعني يشاهد السيارات والناس يمرون. à 7 heures، يعني على الساعة 7. il rentre chez lui pour préparer son dîner، يعني يعود إلى منزله ليحضر عشاءه. ce soir il ira، هنا il ira يعني va aller، يعني ما غادي يمشي. حيت هذا المساء سيذهب مع أصدقائه إلى السينما. بالنسبة للكومبريونسيون دو ليكري، السؤال الأول قالك شنو هو العنوان؟ راه هو لو ديمونش دو جمال، هذا هو العنوان. شحال فيه من باراغراف؟ عندنا فيه 3. دونك هذه هي الباراغراف الاولى من سي ديمونش حتى الكورباي، لابريميدي حتى لي جون، والثالثه ا 7 حتى الامي. دونك كاين عندنا 3 ديال لي باراغراف. شحال عندنا من لي فراز؟ عندنا 8. كنبداو مثلا قلنا من هنا، كنشوف فين هي النقطه. ها واحد، دونك حتى حد هنايا واحد. il prend son petit jeu، حتى هي جوج. دونك عندنا هي 3، 4، 5، 6، 7، 8. لاحظتوا؟ دونك دائما الجمله كتبدا بحرف كبير وكتسالي مثلا بنقطه. هنا جو كوش لا بون ريبونس، بمعنى هنايا مثلا دو كوا بار سو تيكست، على عمال يتحدث هذا النص. اذا كيلاحظنا مثلا في النص انه تيهضر على لو جور دو ديمونش. يعني شنو كيدير سكو في جمال دون لو جور دو ديمونش، يعني شنو كيدير جمال في يوم الاحد. دونك هنا قال لك سكو في جمال لو طرافاي، ما كنهضروش على لو طرافاي ديالو، على العمل ديالو، وما تنهضروش على ليكول شنو كيدير في ليكول. دونك علاش كنهضروا؟ دونك هذا هو الجواب الصحيح. que fait Jamal quand il se réveille et avant de faire son ménage؟ il se réveille, il prend son petit déjeuner et fait son ménage. Donc قبل ما fait son ménage, il prend son petit déjeuner. Donc on dit qu'il prend son petit déjeuner. Où va-t-il Jamal l'après-midi? Donc Jamal à l'après-midi، l'après-midi Jamal va se promener dans la forêt. يذهب ليتجول بعد الزوال، يذهب ليتجول في الغابة. هنا je réponds par vrai ou la faux. Jamal s'assoit sur le bord d'un fossé. قلنا vrai. ها هي مكتوب عندنا هنا. il s'assoit sur le bord d'un fossé. Jamal rentre à 7 heures chez lui pour préparer le déjeuner. لا هنا شتو il rentre pour préparer le dîner ماشي le déjeuner. d'accord. donc هادشي علاش عندنا هادي faux. après le dîner Jamal part au cinéma avec ses amis. قلنا ها هي شتو après le dîner, ce soir, il ira au cinéma avec ses amis. Donc vrai. Jamal met le linge، c'est-à-dire le linge sale dans la corbeille. Donc donc le linge in، le linge sale dans la corbeille. donc هنا كنخطبوا هنايا نكتبوا le linge، le نكتب لو لانج، ما نكتبش هذا اللينيا صافي. دونك هنايا فري. دونك هذا فيما يخص هذه الصفحه الاولى. كان عندنا عاوتاني الصفحه الثانيه
هي اللي فيها الجرامير. دونك فيها السؤال الاول فيه لا برونوميناليزاسيون. قلنا مثلا سو كوستيم، عندنا هاد سو كوستيم هذا سي ان كومبليمون دوبجي ديريكت. دونك باش غادي نعوضو ب بلو، je le trouve élégant. D'accord? Je trouve cette cravate, je la trouve magnifique. Il a mangé. ولاحظوا هنا عندنا لو فيرب au passé composé. دونك ردوا ليه البال مزيان ملي غندير لا برونوميناليزاسيون. Il les a mangé. manger سي خصها تاكوردا. راه قلنا كتاكوردا في الحاله ديال اللي كيكون مثلا مع لوكسيليار افوار ملي كتكون عندنا لا برونوميناليزاسيون. الا ما كانش ما كيكونش لاكور، ولكن ملي كاينه لا برونوميناليزاسيون ديال ان كومبليمون دوبجي ديريكت دونك كتخص ضروري هذا يتاكوردا مع الكومبليمون دوبجي ديريكت. دونك هنا خصنا ضروري نزيدو واحد الاس. Donc en gros, il les a mangés. Fatima parle à sa sœur. On a un complément d'objet indirect ou on a une personne, préposition zaid personne. Donc خصنا نعوضوها. هنا عندنا singulier بلوي. Fatima lui parle. Il dit bonjour à moi. يعني كتقولها لي انا، ما يمكنش نعوض انا بلوي ولا بلور. دونك غادي نعوض راسي بمو. Il me dit bonjour, d'accord? Il me dit bonjour. Maman écrit à ses enfants. Donc, on a a préposition zaïd. Ses enfants, personne, pluriel. Donc, ça t'aoude. C'est un complément d'objet indirect. Ça t'aoude leur. Maman leur écrit. Pose les questions d'une autre manière. نطرح السؤال بطريقة أخرى. مثلا, est-ce que tu aimes le chocolat? Aimes-tu le chocolat? كتسمى l'inversion du sujet. هنا tu aimes le chocolat. هنا هي l'intonation. بمعنى tu aimes le chocolat كنخليها كما هي، ولكن كنزيد غير علامة الاستفهام à la fin. Où pars-tu? Pars-tu à l'école? Tu pars à l'école? D'accord? Oui, je pars à l'école. هنا mangez-vous les frites? Vous mangez les frites. Mangez-vous les frites? هنا درت l'inversion du sujet. Mangez-vous les frites? Est-ce que vous mangez les frites? دونك انا راه كنعطيكم ماشي سؤال واحد، كنعطيكم الاسئله يعني جوج الاسئله باش تختار انت اللي بغيتي. Mon cadeau est-il arrivé? Donc est-ce que mon cadeau est arrivé? ou là mon cadeau est arrivé. هنا كندير غير لانطوناسيون. دونك هنا الطريقه باش نطرح السؤال. بالنسبه للكونجيغيزون عندنا فو. هنا هاد الافعال بغينا نصرفهم في الباسي كومبوزي. دونك ايكوتي كيخصها تتصرف مع لوكسيليار افوار. دونك خصني نقول vous avez، وهذا ايكوتي البارتيسيباسي ديالو كنحيد ار وتندير اكسون فوق او. ايكوتي كي تحت هو سي ان فيرب دو بروميير جروب كي سو كونجوغ افيك لوكسيليار افوار. دونك غادي نقولوا لي باتو هي il باس. دونك ils ont ولا لي باتو ont quitté le port. quitté كندير نفس الشيء كنحيد ار وندير او ندير لا اكسون. Nous, le verbe jouer, nous avons joué. La semaine dernière, elle, aller, c'est un verbe qui se conjugue avec l'auxiliaire être. Donc, elle est allée. Puisque c'est un verbe conjugué avec l'auxiliaire être, il doit être accordé avec son sujet. On a sujet féminin, donc, e. Chez la pharmacie pour... Elle est allée chez la pharmacie. Chez la pharmacie pour acheter des médicaments. Ahmed, t'as de venir, se conjugue avec l'auxiliaire être, donc on va dire Ahmed est venu. Venir, il y a le participe passé d'hier, il est venu, d'accord, avec son frère. Conjugue le verbe suivant au futur simple, donc partir, je partirai. كيبقى هذا هو كيتسمى لو راديكال وكنزيد اي مع جو. tu prendras un thé. L'école fermera تيبقى هذا هو لو راديكال وكنزيد حيت عندنا il. nous inviterons toute la famille à la fête ou à la fête حسن. Ils avec S ils feront des gros bêtises, d'accord. Ils feront des gros bêtises. Donc هذا بالنسبة للكونجيغازيون. دونك ندوزو للأورثوغراف هو هذا اللي عندنا هنايا. بالنسبة للأورثوغراف عندنا écrit ces phrases au pluriel. دونك عندنا il غنردو il بأس. دونك عندنا il غادي نقولو ils ont dépensé. هذا ما كيتغير فيه والو. tout leur argent. Son argent à tout leur argent.
L'élève a ramassé les déchets. Les élèves ont ramassé les déchets. Les lettres sont arrivées. Donc la lettre est arrivée. Les filles, la fille a mangé les petits pains au chocolat. Donc complète par le participe passé convenable. Les pères sont venus. Pluriel donc S. في le participe passé. Tu as donné راه تتبقى ما كيوقعش فيها لاكم. هنا عندنا لي سينونيم perte هي gaspillage ضياع. déchets هما الازبال هما لي زوردور. ramasser كيجمع هي accumuler يجمعوا. exploitation هي يعني abus بمعنى مثلا استغلال اللي تيكون مفرط هي abuser حتى هي من abus. Devoir, c'est une obligation. Les devoirs, et moi, le wajibat. D'accord? Donc, les comportements, les bons comportements, les mauvais comportements. Jeter les déchets sur les amis, c'est un mauvais comportement. Je bois dans ma tasse, c'est un bon comportement. Nous jouons dans la rue, un mauvais comportement. Je triche à l'examen, il y a un mauvais comportement, je ne dois pas tricher dans l'examen. J'éteins la lampe quand je sors. Donc خصني نطفي الضوء منين نخرج مثلا من الغرفة ما نخليش الضوء شاعل باش ما نضيعوش الضوء صافي. دونك هاد الجوج هذا وهذا هما لي بون كومبورتمون. هاد ثلاثة هذا سون دي موفي كومبورتمون. دونك غادي ندوزو رابعا او الصفحة الرابعة. هادو كي قلت لكم دي ريبليك اللي خصني نشوف مثلا فين هي لا بول اللي كتناسبها. مثلا هنا جو دو ريسبكتي ولا جو في اتونسيون على ليكسبليكاسيون دو مون بروفيسور. دونك خاصني نتابع الشرح ديال الاستاذ ديالي. هنايا مثلا جو جو افيك مي زامي اي جو لي فراب اي جو نو لي فراب با، يعني نلعب مع الاصدقاء ديالي وما نضربهمش مثلا، حيت هنا كاين الالعاب. هنا مثلا غادي نقولوا جو دوا اتر بولي دون لا كلاس، يعني خصني نكون مهذب في القسم. دونك هنا مثلا يعني الاولى ديروها هنا، الثانيه هنا، والثالثه ديروها هنا. بالنسبه لهنا يعني ممكن تجاوب بطرق مختلفه، غنعطيكم هنا غير بعض الامثله. دونك que fais-tu quand tu vois les ordures dans ta classe؟ إلا شنو دير إلا شفتي الأزبال في القسم ديالك؟ غادي تقول مثلا je les ramasse et je les jette dans la poubelle، يعني نجمعهم ورميهم في سلة المهملات. Est-ce que tu aides tes parents à la maison؟ واش كتعاون والديك في الدار؟ غتقول لي مثلا oui j'aide mes parents à la maison. D'accord. Que fais-tu quand tu veux dormir et que la lampe est allumée؟ شنو كدير إلا بغيتي تنعس والبوله شاعله؟ دونك quand je veux dormir j'éteins la lampe، انا خصني نطفيها. بالنسبه للديكتي راه هادشي اللي قلت لكم، راه عندكم اصلا هادي، راه قلت لكم فين غتلقاوها في الصفحه 71. دونك هو هذا le respect d'autrui يعني des autres est l'un des premiers principes que nous devons suivre، يعني من المبادئ الاولى اللي خصنا نتبعوهم semble-t-il pour que la vie en société soit possible، باش تكون الحياة داخل المجتمع ممكنة. nous respectons l'autre parce que nous reconnaissons qu'il est comme nous، نحترم الآخرين لأننا نعترف أنهم راه بحالنا. nous le considérons l'autre le considérons comme un égal، يعني نعتبره كمساو لنا. داكور. دونك نتمنى انكم تكونوا جاوبتوا مزيان على هذا الامتحان هذا اللي هو نموذج، والى الملتقى ان شاء الله. يلا بون كوراج معكم.